ሰሚቼ ሐፍትኩም ለው ማልት መጽየለኩ በጣም ቁሪ ዘሎ ወላ ደሪብካ ደራሪብካ ወላ 10 ዓመት ጌርካ ክልተ ዓመት 10 ዓመት ኩን ከ30 ዓመት ቁር ቁሪዩ አይቀየርኒው አይቀየርኒው አይልመድኒው ማለት ነው አይልመድኒው ግን ክዳን ከነ ክንደራርባለና ክዳን ከነ ርቀቀብልና አነ ጓንትን ተዘይከሬ ጓንትን ዝክሳደይን እንድህር ዘይሸፊኔ ቆጻይ ከእልኔ በጣም በጣም ይቆረነ ማለት ነው እክሳደይን ጓንትን እንደርገሬ ዘና ጻብእቴ እንድህር ተሸፊነን ግን ቁር ደሃኒው ማለት ነው ንፋሱን የድሌና በረዲ ቁሪው ገለዩ ኢልና ማለት ነው ካብደገሙጻ ክንቁጣብ የብልናን ማለት ነው ምክንያቱም አየር ጥሩ አየር የድሌና በፍላይ በዚ ዊንተርዝ መጽ ዊንተርዝ መጽ አየር ደስ ብልዩ ማለት ነው ደስ ዋላ ቁሪ ኩንንበር ንጠናና በጣም በጣም አገዳሲዩ ማለት ነው አብገዛ ጥራህ አማሙቅ ታቢቅና ታቢጥና ጥራህ ኮፋይንበል ምክንያቱም ንጠናና ጽቡቅ ስለዚህ ኮነ ማለት ነው ከምዘ ትሪዩዋ በረዲ ዘሎ ቆሪረ ለኩ አነ ደማ ቆሪረ ለኩ በረዲ ዘሎ ከምዘ ትሪዩዋ ሕጂ ግን አብዚ ክልተ ሰለስተ ማልቲ ማየ ሐርማሎ ኢሎ ምና ማለትዩ ቁርብተይ ማይ ምስሐረ መደማ እቱ ቁር መሊሲ ዝገድድ እቲ ጻዕዳ ጡጥ ዝመስል በረድ ምስሐረ መ ይሐይሽ እቲ ቁር ማለትዩ ብዙ ኮነ ሎ ማልቲ ዝመጻኩኩም ብዛዕባ ናይ ኮሮና ሕግታት ማለትዩ ዝ ኮሮና ከም ንፈልጦ በጣም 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 በእስፊ በእስፊ ይከይዳሎ ዋላ ክታበት መጽዩ ክታበት መጽዩ ከማን አብዱሮ አብሽወደን ምክታብ ጀሚሮ ማሎ ዋላ ከባቢና ተጀሚሮ ሎ ንህናው ኔክስት ዊክ አብ ህክምና ታትንሰርህ ናይ ግድን ክንወስዲና ማለትዩ እጅ ናይ ግድን ዘይኮነ ከምድሌት ካዩ መሪጽ ካይካ ትክተብ ደርደሊካ ማለትዩ ደርደሊካ ይካ ትክተብ ግን ናይ ቦታ ዘይት ክተብ እንተኮንካ ድማኒ ናይ ቦታ ቅያር ክግበርዩ ወይ ድማኒ ካብ ስራሕ ክትወፂካ ወይ ገለመለ ዝበሃል ወሬታት ኣሎ ስጋብ ሕጂ ንፈልጦ ነገር የብልናን ግን ኣነ ከም ኣነ ማለት ዩ ዋላውን ትንቲኒ ይኩን ክወስዶ ወሲኔ ክወስደ ማለት ዩ ክክተበ ማለት ዩ ምክንያቱም የድሌኒ ለሐሲበ ምክንያቱም ማትካን ድርተ ይተርፈካ ኮይኑ ከተከቲብካ ትመውቲካ ከይተከተብካውን ትመውቲካ ማለት እዩ እቲ ድማኒ እቲ ኣብቲ ምርመራ ድማኒ ማለት እዩ ነቲ ክታበት ማለት እዩ ሰርች ክገብርዎ ከለዉ ፈተናታት ገይሮም ገለ ገይሮም ስለ ዘምፅዎ እዚ ኩሉ ሚሊዮን ዝከውን ሰባት ሲ ኣይምከተቡን ማለት እዩ ሕጂ ፈውሲ ፈውሲ እግዚኣብሄር ይግበረልና ኢልና ክንወስድና ማለት እዩ ብዝኮነ እቲ ኮረና ብዝያዳ እንዳበዝሐ ክመፅ ከሎ ክመፅ ከሎ ሕግታት ናይ ሽወደን ድማኒ ብዛዕባ ናይ ኮሮና እንዳተቀየረ መፅዩሎ ማለት እዩ እንዳተቀየረ መፅዩሎ ሕጂ ንኣብነት ና ኣብነት ድኳናት ገለመለ እንዳ ሬስቶራንት ገለመለ ዘእትዎ ሰባት ማለት እዩ እቲ ሰብ ዘእንግድዎ ማለት እዩ ኣብ ሓደ ድኳን ክትእንገድ ክትከኣቱ ከለካ ንሓደ ሰብ 10 ክቫድራት ስኩዌር ኪሎ ስኩዌር ሜትር ማለት እዩ 10 ስኩዌር ሜትር ማለት እዩ ክቫድራት ብሽወደን እዩ 10 ስኩዌር ሜትር ንሓደ ሰብ ተፈቂዱሎ ማለት እዩ ስለዚ እታ ገዛና ኣብነት እታ ድኳን እንዳክዳን 30 ስኩዌር ሜትር እንድሕር ኮይና 3 ሰብ ጥራሕ ኣቱ ዝፍቀድ ማለት እዩ ልክ ከምኡ ሕጂ ከከምቲ ገዛ ግጅፊ ይውሰን ማለት እዩ ዝኣቱ ሰብ ማለት እዩ ስለዚ ካብ ዘድልየና ነገራት ምግዛእ ወይ ድማ ምካዳብ ድኳናት እንድሕር ኣገዳሲ ዘይኮይኑ ገዛና እንተንቅመጥ ወይ ድማ ገዛና ተዓፂና እኳ ኣይኮነን ማለት ከምስ ሰብ ከይተራከብና ማለት ሰብ ዝራከቦ ቦታታት እንተዘይከድና እዚ ዝሕማቅ ግዜ ስጋብ ዝሓልፍ ማለት እዩ ንሕናን ሕብረተሰብናን ሰብናን ከባቢናን ንሕሉ ማለት እዩ ንሕሉ ማለት እዩ ስለዚ ከምኡ ኮይኑሎ ኣብ ሬስቶራንት ድማኒ ድሕሪ ሰዓት 11 ዝኮነ ምሸት ማለት እዩ ዝኮነ መስተ ንከይ ሰርቪስ ንከይግበር ተኣጊዱሎ ህጊ ወፂኡሎ ከይሸጡ ማለት እዩ ከይሸጡ ማለት እዩ ምክንያቱም ኣብዚ ሕጂ ብዝገበርዎ ሰርች ማለት እዩ እዚ መስተ ማለት እዩ መስተ ብጣዕሚ መስተ ዝሰቲ ሰብ ቀልጢፉ ብኮሮና ናይ ምጥቃ
كألت سلزلوا قلتيفو سلتك زتكا مست تسب مست نكيساتي قوس قاسي قبرو لو مالتي بكمو اب ريستورانت وي اب زكون بار وي نايت كلب زكون فيست وراي قلمله كاب ساعات 10 تحد ندحار مستك نكيشيت اغيدو مالو بكمون اب سيستم بولاغت مالتي سيستم بولاغت اب شودن مست زشيت الو بوتا مالتي اب كالي بال جيرمان قلمله اب ولا اب سوبر ماركت ويسكي قلملا اللو عبز شوادن قن قومو يلن مستز شيت البوتا نبينيو سيستم بولا قيت يدما هجي السو يتعطو اي تعطو مكنياتو مستا نكورونا ودسب بكورونا نكتقا سلز ادم زلو مستا يتعطو اي تعطو يلوم يكاتو اللو مكنياتو قال ادماني بمستا مسعان دماني قال اتقامات زمات امسابات والف زلو ومسلز زلو نسنا أم دماني كان حسب لنا بزبل عبزة اللو مالتيو جينا ساتهم سقاب عبزة اللو نحنا مالتيو نحنا مستة نكورونا نكتك عنا قلتوف منقدي سلزو كونا مستة تطوكنا بلا لنا مالتيو إزي حماق زي سقاب زي حلف مالتيو مستة تطوكنا بلا لنا مستة ستينا مستبكن الراكب يبلنا مستة زلو وبوتاتات فيستاقيرنا مسبوزو حساب قلي ملك نقبر يبلنا مالتيو قين والفن دحراليو كاقين أبقزاكا حانتي بيكيري كلتا بيكيري كيوات أكاكا أبقزاكا ساتيكا كدك استكا اللي كام مالتيو مسب كي تراكبك مكنياتهم عبتنا بسكا تمستا قليو مسب اندهر تراكبك قلتيفو بكورونا كتكا تكا اللي كا كابتي مستا زي ساتي سب مالتيو سلازي مستا تنكاك كنقبرا لنا مالتيو كومون زوات حقتات مالتيو كتكيش اندهر كوينكا كتكيش نابروه قادي بنفاريت كتكيش اندهر كوينكا مالتيو ناي كورونا تشيك كتقبريكا تيست تقبر نتناي كورونا تيست كتقبر كلك هادماني بروف مالتيو كتقبر كلك هادماني كلتا شيح كورونا كتكفلي كا مالتيو سلازي اندهر كورونا حاميم كا مالتيو حاميم كا سعال هيزوكا تطرطرو كورونا اندهر كوينو عب حكمنا كيتكا بطرايو كا مرمرا بطرايو كا تمرمر مالتيو جين تقايش اندهر كوينكا كلتا شيح كورونا تكفل مالتيو سلازي أقدازي مقاشن درزي كوينو مالتيو وي حزن تراكيو وي مرعة تراكيو وي سبحا ميموكا نايقدن كتريو عاليوكا انت زي كوينو كان مقاش انت نقوط أبي حيش مالتيو مكنياتهم كلتا شكرونا بتعمي بزح سلديو دارقان نفاري تيكيت يقزعال كان نابزنا يتقرب عادتات مالتيو ناب تركي ناي طليان ناي ناب مالتا ناب سبين قال ملا ناي نفاري تواقايو قن كلتا شح كورونا كورونا طرح كفيلكا كتزاور طرح كتزاناقا طرح سيب بطعمي كوبوريو مالتي كوبوريو لكو كومو دماني ورايات ورايات كقبر كلو ابلو كال اندهر تكارينا قلملة ويت امكت هاليونا مرا هالينا ويقل هاليونا كابشمون تسبن العلي كيف قديلو مالو كابشمون تسبن العلي كيكب يبلون كاون العلي زترك بسب شدش تورحن كلت مع سرتن كلتا شح كورونا ككافليو مالتي شدش تورح مع سرتي كلتا شح كورونا مالتي كابشم منت وراي غيركا كابشم منت سمن العلي اندحر عديم كا مالتي سلازي نحنا دماني تفلطونايكم حبشانا وراينا نفوتينا متك كاب نفوتينا طبويو بتعمي طبي انا مفتاونا بتعمي دس بلاني مالتي كن اب كمزي حقتات كمتص كله كن نت حقتات كنكتل علينا مكنياتو مقصعت كي متصنا مالتي بفلاي بفلاي نت وراي زدالو سبيو ات مقصعت زمتص مالتي بز كال دماني كالي دماني ابزكونا ترجيا بابور ستيشن وي باس ستيشن وي زكونا بوتا كابر بعد تسب من العلي بحد دوم بال اي فك ادنيو بحد دوم بال اي فك ادنيو هجينا ابنت شدوش تندهر كوينا مالتيو شدوش تندهر تعاكيبنا نتوم شدوش تينا كاكل تشيح كورونا نقطع مالتيو انا يكون كون انا يكون كون زبحال يلن زرعي كاسب منيو بوليس منيو فتاش اي نريونينا تعاكيبنا طرح ندهر تسانيحنا مالتيو لعلي أربعة تسب تعاكيب كان دحرص أنهيكا شد كل التشيح كورونا
መቅጻዕቲ መጽሎ ማለት እዩ ስለዚ ንሕና ባሓባር ኮይና ባቡር ስቴሽን ደው ንብል ባሓባር ኮይና ባስ ንጽበ ባሓባር ንከይድ ባሓባር ገለመለ ንብል ኣብ ከምዚኣ ክንጥቀቅ ኣለና መቅጻዕቲ ከይመፀና ማለት እዩ 2000 ኮሮና ዋላ ንኡ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ብዙሕ ሕግታት መጽኡ ኣሎ ሕግታት መጽኡ ስለ ዘሎ ይበዝሕ ስለ ዘሎ ትሕማም ማለት እዩ ትሕማም ይበዝሕ ስለ ዘሎ ብጣዕሚ ንሕና ነብስና ሓሊና ሕብረተሰብ ድማኒ ክንሕሉ ከባቢና ክንሕሉ ግዴታና እዩ ማለት እዩ ስለዚ ካብ ብዝተካኣለ መጠን ካብ ስራሕካ ናብ ገዛካ ዳይረክት ኬድና ኣብ ገዛና ድማኒ ወፂና ድማኒ በይንና ንፁሩይ ኣየር ወሲድና ገዛና ንኣቱ ሕማቅ ግዜ ስለ ዝፈጠረልና ሕማቅ ግዜ ስለ ዝኮነ ነዛ ሕማቅ ግዜ ክንወፃእ ኣለና ማለት እዩ እግዚኣብሄር ድማኒ ይሓልወና ይሓልወና ይ ዝረሳእክዎ ሎም መዓልቲ ድማኒ ናይ ጥምቀት በዓል እዩ ናይ ጎይታና መድኒና ኢየሱስ ክርስቶስ መድኒ ኣለም ማለት እዩ ናይ ጥምቀት በዓል ዝተጠመቀሉ በዓል እዩ ንኩለኩም ኣመንቲ ንኩልኩም ኣመንቲ ርሑስ በዓል ይብል ርሑስ በዓል ርሑስ ጥምቀት ይብል ረሲዕ እዮ ፀኒሄ ብጣዕሚ ቅሬታ ኣይተሓዙለይ ረሲዕ እዮ ፀኒሄ መጀመርያ ክብላ ትግብኣኒ ንሳያ ነራ ምክንያቱም መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ዝተጠመቀሉ በዓል ስለ ዝኮነ ኣብ ጥምቀት በዓል እዩ ብጣዕሚ ደስ ይብል ኩላሃና ድማ ኣመንቲ ዝኮንኩም እንቋ ናብ ጥምቀት በዓል ኣብፅሓኩም ይብል ስለዚ ብከምኡ ውን እግዚኣብሄር ድማኒ ነዛ ኮሮና የጥፋኣልና ከባቢና ምስራቅ ኣፍሪካ ሰላምን ራሕዋን ፈጢሩ ኩላሃና ናብ ነገገዛና ንመለስ ይገበረልና ኣሚቺ ሓፍትኩም እየ ብጣዕሚ ዝፈትወኩም ንሎም መዓልቲ ቻው።